سماج، معاشرہ ءِ لازم مزنیں سبجیکٹ ءِ، آئی ءِ مزنیں بہر و بانگاں۔ تو ما بنیادی چیزاں گوشیں کہ اسکر بلوچ سماج ءِ یا بلوچستان ءِ سماج ءِ حوالہ چے وڑیں تاریخی، پدا ما دیمترا آئی ءِ ڈیولپمنٹ و آئی ءِ ایولیوشن ءِ بابت ءَ گپ جنیں، تو اے بابت ءَ مئے شرپداراں سرپدی دیں۔ جی۔ جی ہاں، منی اندازہ ہمیش کہ ذرا گندوں کہ سماج وس چے نا۔ جی۔ مثلاً ہشترانی سماج نیست۔ جی۔ مورانی مدگانی سماج نیست۔ جی۔ ماہی و اسپانی سماج نیست۔ سماج صرف انسان ہے۔ انسان ہے۔ سماج کہ ہر وقت ما ٹوک سا، آئی مطلب ہمیشیں کہ ما انسان ءِ ہبرا کناں۔ جی۔ گڑا انسان ہم زندگیں انسان، سماج مردگانی، یعنی فزیکل مردگانی اور روحانی مردگانی سماج نہ گپا نہ جنت۔ سماج بھی ایکٹیو ہیں، زندگیں، جزوخیں، تیز رفتاریں انسانانی عمل کہ ہستیں، یک دومی ءَ گوں آئی ما سماج گوشوں۔ جی۔ تو اے سماج کہ ہستیں، پوہ نویگاں ما باز وقت ءَ بلوچ سماج کہ ما ٹوکا کنگاں، 4 سال ءَ پیشا بلوچ سماج ءِ ڈیفینیشن جدا یا، ایشی مجالس جدا اتاں۔ اے 4 سال ءِ اندرا اصل چٹ تبدیل بیتا، نئے دانشور پوہ بیگینی، نئے من پوہ بیگانی، نئے تہ پوہ بیگئے، نئے بانک ریحانہ پوہ بیگئے، نئے مئے اشکنوک ہر کسے کہ گوشی کہ ما باز پوہیں مردیاں، جی۔ آئی ءَ تننگا اصل اندازہ نویگئے کہ بلوچ سماج کجا شتا۔ اے بیثہ یکے۔ دومی ٹوک ایشیں کہ ہما سماج ءِ کہ ما اولا ٹوک، مثلاً منا یاد ایں، ٹی وی پروگرامانی اندرا ما جنگ کوس گوں پارٹیسپنٹ۔ آہاں گوشت زالبول۔ من گوشت تا ہمت تا کن گوشت مرد بول۔ تا گوشت جنیں آدم۔ مثلاً تا گوشت مرد آدم۔ بیا اے مئے عام بول چال اندرا ما اکر زیادتی ءَ کنگ ءَ ایں کہ نی تو شکر ایں معاملہ گوستا، نی بول مول شتا، او آدم شادم شتا۔ نی تو آ مرداں زالیں سمپل دو ٹوک ءَ سیمی ٹوک نی یا مغربی بلوچستان اندرا جنین گوشنتش، ما انگو زال گوشنش۔ تو جنین و مرد، زال و مرد۔ اکر تبدیلی آتکا کہ نی مار اشی سرا مڑغ ءِ ضرورت نے، کہ ما یک وقت ءَ ما جنگ کو کہ بھئی ٹرمینالوجی ءَ جوائن ءَ استعمال کنو، آئی نی ہمارنگا ضرورت نہ کپتا۔ نی ہما سماج ءِ کتاب ءَ را کنگ ءَ یا ما ہبر ءَ کنگ ءَ سوں، آ ما یک زمانہ ءَ گوشت ٹرائبل سماج۔ ٹرائبل سماج۔ سر قبیلوی سماج۔ آ سر قبیلی چیا برزا سردار نشتی ہیں۔ آئی جالا میر و معتبر نشتی ہیں۔ آئی جالا اغد کستریں میر و معتبر نشتی ہیں۔ چونکہ دے مینا ریٹا ہے نے ہمیں رنگا۔ ادا جالا عوام ہے۔ عوام برزا گڑا وڈیرا معتبر ہیں۔ گڑا اغد ٹکری ہیں، فلانا، فلانا برزا سردار نشتی ہیں۔ اے رنگے تبدیلی خدایا آڑتا کہ اصل ہمیں مینار درٹ۔ ختم بوتا۔ اے مینار کہ درٹ سا نی اے سماج ءِ ڈیفائن کنگ اصل گرانیں کارے، پرچے کہ دانشورانی کاریں کہ نی وتی سماج ءِ ٹوکا کنگ کہ نی سماج تاں پلگ۔ اگر سردار نے، مثلاً مئی دعویٰ اش کہ الیکشن اندرا اگر مداخلت موی، سردارانی ضمانت ضبط بی۔ مری علاقہ یا بگٹی علاقہ یا کھیتران علاقہ یا انگو تو سرداری اولا کمزور ہیں۔ سردار ءِ ضمانت ضبط بی الیکشن اندرا، اے لحاظا تو سردار بیثا۔ یک صرف آسرا اے ہستیں کہ ہما تننگا ہستیں کہ اسٹیٹ ءِ، ریاست ءِ ہما بنیادی پنجغ کہ ہستاں، آرمز کہ ہستاں، آ موجود نہ انت بلوچستان اندرا۔ عدالت اشی ءِ سری سری سٹیپ ایں کہ کسے گوشی من زیندگیں سماجے کناں، گڑا زیندگیں سماج ءِ علامت ہمیش کہ ہما عدالت چون۔ نی عدالت کہ نیم علاقہ ہیں، ہما بے عدالتی ءَ گڑا مخلوق رو ہما سردارے ءَ گور یا کسے ءَ گور وتی فیصلہ ءَ کنن۔ ادروائز نی ہما سماج مئے پرشت، نوخیں دکاں نندگی ایں، نوخیں دکاں بحث کنگی ایں، نوخیں دکاں جنگ کنگی ایں کہ نی تی سماج چون۔ یک چیزے پرماننٹ ءَ، زی ہم است، مرشی ہم است، شاید چیزے وقت ءَ چلی۔ جی۔ ہاں، پث ءِ بادشاہی، ہاں۔ پیٹریارکی، ہاں۔ پدر شاہی، پدر شاہی۔ آں تننگا استیں، مرد ءِ بالادستی۔ جی۔ آں تو استیں۔ او چلی باز وخت دا چلی۔ مئے ٹریڈیشن، مئے صاحب ہما کلاسیکل پوئٹری ایں، مئے فوک پوئٹری ایں، مئے محاورہ ایں، مئے لفظ ہمے رنگیں کہ آں تو مجبوری جھٹی ادا چلی۔ لیکن آ ہم مختصریں وختے ادا جنین ہمے رنگیں ڈولے ءَ تبدیل بیتگاں کہ سماج ءِ جند ءِ لغام گپتہ اش دستاں۔ جی۔ تو ادا برو مسجد روڈ ءَ، فاطمہ جناح روڈ ءَ، شام ءَ 5 بجہ ءَ ہمے اکیڈمی ءَ، ہمے دا ایجوکیشن اکیڈمی ءَ جنانی جھار انت، روغاں اندرا و پیداغاں، روغاں اندرا پیداغاں، بیگ گون انتش، موبائل اڑو گون انتش، دراہیں بلوچستان اے وخت چکا شام ءَ بیائے فاطمہ جناح روڈ، مسجد روڈ، جنین کل ہمیداں ایجوکیشن، بل بالکل، یونیورسٹی جی۔ تباہ بیتہ، بل کالج تباہ ہاں، بیتہ، بالکل۔ اے پرائیویٹ، ہاں۔ کل مکران ءِ جنین نہ، کل فلانا بلوچی ہاں، ہاں، جاگہ ہاں۔ تش، اے سماج تی بیتہ ہمے رنگا تبدیل۔ ہاں، ہاں۔ مرداں آ مجبوری ہیں کہ یونیورسٹی تباہ، میڈیکل کالج تباہ، انجینئرنگ یونیورسٹی تباہ، تباہ۔ آ کہ کل تعلیمی ادارہ آں پہ قصد بی یا پہ حادثہ بی، آ بالکل تباہ بیتگاں۔ لہذا مردانی غما کنو کہ آ ذرا جنین باز سنجیدگی ءَ وتی سماجی کارا کنگا۔ پولیٹیکل سماجی کارے بی یا سوشل کارے بی یا نوکریانی کارے بی، تو سماج تی اے وخت چکا متحرک بیتی ہیں۔ سماج ءِ سرداری نظام ختم بیتہ، ٹرائبل سماج تننگا استیں۔ پیٹریارکی تننگا استیں، ہر ہندیا کہ جاگیرے استیں، زمینداری استیں، آ اودا استاں۔ ایشی سرا نی مار دانشورانی چکا ذمہ داری آتکا کہ بھئی سماج تو تلش کتا، ہما کہ مئے زبانا ہیل گپتگیں ٹوک اتاں، آ ٹوک اصل کل شتگاں۔ نوخیں صورتحال پیدا بیتہ۔ پر شما آسان، شما ورنائیں مرد، شما چیزاں یکدم گراسپ کتا کنے، تا تبدیل کتا کنے۔ پما اے پیریناں پہ گرانیں کارے کہ ما 70 سالا جو دگہ ٹوکے کنگا اسوں، اچانک سماج تی پلوے اشتا، نی ما حق حیرانوں کہ چو کنو۔ جی۔ اور اگر ما یک دو مردم تسلیم کا حقیقت آئے کہ ٹوکے، باقی دراہیں مئے دانشور جی، تسلیم ڈاکٹر صاحب، نہ کن۔ باز۔